دے وچ۔ توں لکھ لکھ وار لکھیں ہا، رب نابازار لکھیں ہا۔ زینب دی موت مقدر وچ۔ توں لکھ لکھ وار لکھیں ہا، رب نابازار لکھیں ہا۔ زینب دی موت مقدر وچ۔ توں لکھ لکھ وار لکھیں ہا، رب نابازار لکھیں ہا۔ اے شبیر دے وانگ میݙے ڳل تے، شبیر دے وانگ میݙے ڳل تے۔ توں خنجر دے وار لکھیں ہا، رب نابازار لکھیں ہا۔ زینب دی موت۔ او میں لائق نہیں بازار دے، تساں کیوں بازار سجائے؟ او کیوں پاک نبی دی ہائے او ٻچڑی دے ہر کہیں کوں وال ݙکھائے۔ ہو زیور مزدور دا پردہ ہے، تساں برقعے آڑ لہائے۔ او زینب کوں ݙیکھݨ دے کیتے کیوں بے حد لوگ منگائے؟ زینب دی موت مقدر وچ۔ او جیویں ماں دیاں پسلیاں ٹٹیاں ہن، ایویں زخمی زینب تھیوے ہا۔ جیویں ماں دیاں پسلیاں ٹٹیاں ہن، ایویں زخمی زینب تھیوے ہا۔ ہاں، جیویں سانگ لڳی علی اکبر کوں، جیویں سانگ لڳی علی اکبر کوں۔ میݙے جگر دے پار لکھیں ہا، رب نابازار لکھیں ہا۔ زینب دی موت مقدر وچ۔ توں لکھ لکھ وار لکھیں۔ او رب العزت، میں زینب ہاں، اڳوں تنگ بازار دا موڑے۔ او نہیں ٹر سڳدی، پر ٹردی ہاں، میکوں دین تیݙے دی لوڑ۔ او نہیں توڑے امید بھڄائے، میݙے ویر دی لاش دے گھوڑے۔ او کوئی غیر محرم میݙے نال نہ ٻولے، دربار دے ویندے توڑے۔ زینب دی موت مقدر وچ۔ توں لکھ لکھ وار لکھیں ہا۔ او خالق مالک ڄاݨدا ہے، نہیں جوڑ بازار تے زینب دا۔ توں خالق مالک ڄاݨدا ہے، نہیں جوڑ بازار تے زینب دا۔ او جے دین دے کیتے آوݨا ہا، دین دے کیتے آوݨا۔ ول نہ دربار لکھیں ہا، رب نابازار لکھیں ہا۔ زینب دی موت۔ تلے عرش ڳیا ہے خالق دا، جݙاں اجڑی زینب ویڑھ گھدے۔ ہلے عرش ڳیا ہے خالق دا، جݙاں اجڑی زینب ویڑھ گھدے۔ ناشاد میکوں صغریٰ وانگوں، ناشاد میکوں صغریٰ وانگوں۔ وچھڑی بیمار لکھیں ہا، رب نابازار لکھیں ہا۔ زینب دی موت مقدر وچ۔ توں لکھ لکھ وار لکھیں۔ بلند کر صلی اللہ علیہ محمد صلوات۔